تے چھمیلی اوں چھاں کائنی کرݨی۔ جیڑھا چھاں تے کݨاوے نہ پرکھے ذرا، ساݙے سر تے چھمیلی اوں چھاں کائنی کرݨی۔ جیکوں سدھ نی سرائیکی دے صوبے دی کئی، پیش ونڄ کے ایوان اچ دھاں کائنی کرݨی۔ اپݨے پیریں دی طاقت تے ٹرݨے اساں، ٻیا کہیں بے مزاجے دے ٻانہاں کائنی کرݨی۔ وے چوݨ بکھے ہیسے چوݨ چݨسوں جیکر، پتر بندے دے رکھݨن بھرا کائنی کرݨی۔ کمال محبتاں۔ ہݨ میں گزارش کریساں ساݙے صوبائی حلقہ 277 امیدوارا، ساکوں فخر ہے، ملک صاحب ہݨ آہدے پئن جو ٻچی اے کیا کریسی۔ ساݙے کول زندہ مثالاں ہن ملک صاحب، زرتاج گل وزیر، صنم جاوید، طیبہ راجہ۔ کیوں؟ ایں جنگ دے وچ، اے الیکشن نہیں وے، ہک ریفرنڈم ہے۔ ایں جنگ دے وچ ساݙیاں دھیریں بھیݨیں شامل تھیسن تے تاں اساں اے جنگ جتیسوں، نہ تے 75 سال ٻیا انتظار کرݨا پوسی ساݙے آوݨ والے نسلیں کوں۔ بے شک، بے شک۔ ایویں نے کہ میں گزارش کریساں، ٹائم مختصر ہے۔ صوبائی امیدوار حلقہ پی پی 277 محترمہ نادیہ فاروق کھر صاحبہ، تاڑی نال استقبال کریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ إياك نعبد وإياك نستعين۔ إن الله على كل شيء قدير۔ السلام علیکم۔ میرے بزرگو، میرے بھراوو، تہاݙا بہت شکریہ ادا کریندی ہاں، ساݙے واسطے تساں اتھاں کٹھے تھئے وے۔ سب توں پہلے سویرے سی۔ میرے بھراوو، عمران خان او واحد لیڈر ہے جیں ساکوں إياك نعبد وإياك نستعين دا مطلب سمجھا ݙتے۔ مطلب سب کوں آندا ہے، لیکن او سکھا ݙتے کہ انہیں صحیح لفظ وچ معنی کیا ہے، انہاں حق کیا ہے۔ جیڑھے ویلے میں ٻاہروں نکلی ہاں، میکوں ہئی کہ لوگ میݙے کولوں ناراض ہوسن کہ ساݙے لیڈر نمائندہ ساݙے کولوں نہیں آیا۔ میں معذرت کریندی ہاں، اساں 8 مہینے کولوں ساݙی غیر حاضری دی وجہ کولوں اساں نہیں آ سڳے، لیکن اگر تساں واقعی نظریاتی ہیوے، تساں سمجھیندے وے ساݙی غیر حاضری دی وجہ، تساں سمجھیندے وے بخوبی، اساں مجبور ہیسے۔ اڄ اساں تہاݙے وچ کھڑے سے اور ہمیشہ کھڑے رہسوں تہاݙے واسطے۔ انشاءاللہ۔ کون بچائے گا پاکستان؟ چس نہیں آئی، میں کہ ٹکر کا نہیں کھانا۔ کون بچائے گا پاکستان؟ مذاق، مذاق۔ میرے بھراوو، میرے بزرگو، تہاݙے کولوں گزارش کریندی ہاں، میں 2018 دے رزلٹ چا کے ݙتن، میجورٹی ساݙی کائنی ڳئی، ووٹ ݙیوݨ ایویں نہ کرو۔ تساں سب توں ودھ کے پاکستان دے شہری ہو، ووٹ ݙیوݨ تہاݙا حق ہے۔ تساں گھروں اپݨے بزرگ، اپݨے خواتین سارے ونڄو، ووٹ پاؤ اور 8 فروری کوں ثابت کرو کہ عوام دی طاقت سب توں وݙی طاقت ہے۔ ثابت کرو کہ عمران خان ساݙا لیڈر ہے۔ تساں میرے انتخابی نشان کرکٹ وکٹ، تساں ساݙا اتے این اے ریکٹ، اتھاں مہر لا کے اوکوں نشان عمرانیہ بݨا سڳدے وے۔ تساں ساکوں کامیاب بݨا سڳدے وے۔ تساں عمران خان کوں جیل چوں چھڑوا سڳدے وے۔ وعدہ کرو، عمران خان کوں ووٹ ݙیسو؟ انشاءاللہ۔ ووٹ ݙیسو؟ عمران خان۔ تہاکوں ݙس ݙیواں، حاجی محمد فاروق کھر دی بیٹی ہاں تے اپݨے لیڈر عمران خان جیڑھا دلیر نڈر ہے، اوندا چݨا ہوا نمائندہ ہاں۔ بے شک۔ 8 مہینے کولوں تہاݙے وݙے وݙے سیاستدان چھوڑ ڳئے۔ نہیں برداشت کر سڳے پریشر، نہیں برداشت کر سڳے ظلم۔ کھڑی ہاں، اگر اڄ کھڑی ہاں تاں ہمیشہ کھڑی رہساں۔ اپݨے لیڈر واسطے کھڑی ہاں تاں تہاݙے واسطے وی کھڑی رہساں، کیونکہ اگر میں اتلے ایوان وچ ٻہساں تاں تہاݙے ووٹیں کولوں اور تہاݙے ہر ووٹ دا تہاکوں قرضہ وی لہیساں۔ باقی رہا سوال اتھاں کہیں دے الیکشن دا، تاں میں کھلا اے پیغام ݙینی ہاں، اے الیکشن کہیں دی شخصیت یا کارکردگی دا نہیں، اے الیکشن میرے لیڈر عمران خان دا ہے۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ عمران خان او لیڈر ہے جیں ساݙے آوݨے آلی نسل واسطے ہک پیغام ݙے ݙتے، حق، سچ، انصاف دا۔ او اڄ جیلاں بھگتیندا پئے، ساݙے واسطے نہ، تہاݙے آوݨ والی نسل واسطے۔ میݙے بھراوو، انہیں کولوں اڄ وی موقع ہے۔ وزیر اعظم انہیں واسطے کوئی چیز کائنی، کوئی اہمیت نہیں رکھدی، کیونکہ او وزیر اعظم بݨ چکے۔ او وزیر اعظم کولوں کئی گنا زیادہ ساݙے دلیں وچ، ساݙے گھریں وچ، ساݙی اولادیں دے دلیں وچ ہے۔ او ہک اوں مقام تے پہنچ چکے، جیڑھے مقام تے بڑا وقت لڳسی پی ڈی ایم جماعتیں کوں۔ اے او جماعتاں ہن جیڑھا ہک حکومت وی نہیں کھڑی کر سڳدے۔ انہیں کوں ہک ٻئے دے سہارے دی ضرورت ہے اور الیکشن جیتݨ واسطے انہیں کوں سیٹ ایڈجسٹمنٹ دی ضرورت ہے۔ انہیں کولوں تاں الڳ الڳ حلقہ ونڈݨ واسطے وی کائنی۔ اے او جماعتاں ہن۔ میݙے بھراوو، اے ہݨ تساں کرنے، اے ساݙے خان ساݙے اکھیں کھول ݙتے ہن کہ